سائين اسلام عليڪم ارشاد بنگي دادو سائين غلام شاھ جيلاني جو رهواسي پير مدد صاحب جي گهٽي ۾ گهر آ اسان جو سائين مون کي ته چوديواري ۾ گهر واري پنهنجي ڪٽي ٿي مان مڃان ٿو بلڪل مون کي ماري ٿي گهٽا ٿي ڏي جهيڙي جي رڪارڊنگ به آهي ماري ٿي بلڪل ۽ زيڊ ايڪيهه سوپاريون کائيندي آ مون کي ماري ٿي مان ته کڻي برداشت ڪيان ٿو پر هي ننڍڙو ٻار آ منهنجو اڳ ڄائو حسنين منگي ٽو ڪلاس جو شاگرد آ گهٽ ۾ گهٽ ان ٻار تي ته تشدد نه ڪر. اهڙيون مائرون به آهن جيڪي معنيٰ پراوا ٻار پالينديون انهن کي پيار ڏينديون هن هي منهنجو اڳ ڄائو ننڍڙو آ هن تي تشدد ڪرڻ ۽ ننڍڙن ٻارن جي حقن جي تنظيمون جيڪا آهي مهرباني ڪري اها اسان جي سپورٽ ڪري گهٽ ۾ گهٽ هن ٻار کي ته تحفظ ڏيو. اسان کي کڻي نٿو ملي نه ملي ڀلا مون کي ماري ٿي ڪٽي ٿي ڪا ڳالهه ڪونهي ڪا ڪٽي پئي چوديواري ۾ ڪٽي ٿي نه ڪٽي پر هن کي ته نه چوي نه هي ته ننڍڙو آهي منهنجو پهريون پٽ آهي منهنجو ۽ ان مان ٻه ٻچڙا آهن ننڍڙا انهن کي به سائين لوهي چمچن سان ڪٽي ٿي ننڍڙن ٻارن کي مان پاڻ الاهي دفعا ڇڏايو آهي مون کي لوهي چمچا اهي چانور گهمائڻ وارو چمچو جيڪو آهي اهو الاهي دفعا مون کي لڳو آهي انهن ٻارن کي يرغمال ٿي ڪري مون کي يرغمال ڪري هن کي يرغمال ڪري آخرڪار اسان وڃون ڪاڏي؟ اسان جي پليز مدد ڪيو ننڍن ٻارن جي جيڪا تنظيم آهن اها اسان جي مدد ڪري الله جي واسطي.